السلام علیکم میرے ناظرین، دلبر مولائی دا شارجہ وچوں سلام قبول کرو۔ ایجھے ویلے میں شارجہ دی ایئرپورٹ دی ہک شاندار انٹرنیشنل ہوٹل دے وچ ٻیٹھاں۔ ساکوں ہک خوبصورت کمرہ ملیا ہویا ہے۔ ایں کمرے کوں ملݨ دے نال ساکوں پی سی ہوٹل لاہور، میریٹ ہوٹل اسلام آباد تے ایویں مری آلا ہوٹل ساکوں یاد آ ڳئن، بھوربن ہوٹل، کیونکہ ہوں ویلے ساکوں ملٹی نیشنل کمپنیاں گھن کے ویندیاں ہن۔ اتھاں ساکوں اچانک قسمت گھن آئی ہے، ونڄݨا تاں اساں مدینے ہا، تے انشاءاللہ سویرے مدینے ویسوں، اللہ دی وچ کوئی حکمت ہوسی۔ ماشاءاللہ، اے ساکوں پاݨی دیاں نعمتاں، اے چاول، اے ساریاں چیزاں اے مل ڳئے۔ اے منظر تساں ݙیہدے ٻیٹھے ہو، میݙا کیمرہ مین تہاکوں ݙکھیندا ٻیٹھا ہوسی، خوبصورت سینریاں، خوبصورت ساکوں بیڈ ملے ہوئے۔ ماشاءاللہ، الحمدللہ، ایں ٻہوں ہی اعلیٰ پائے دی ہوٹل، اعلیٰ پائے دا کمرہ، اعلیٰ پائے دی خوراک، اے اساکوں ملݨ دے نال اتھاں ساکوں بہترین اپݨا اوون ݙتا ہویا ہے، فریج ݙتی ہوئی ہے۔ چاہ، میں اپݨے کیمرہ مین کوں آکھساں، میݙے کنے آ ونڄن تے تہاکوں ݙکھلاون۔ اساکوں نے کیتلی ݙتی ہوئی ہے، باقاعدہ چاہ اساں خود بݨا سڳدے ہیں، پاݨی پی سڳدے ہیں۔ اے سارا کجھ ساݙے کنے نیچے فریج ہے۔ ایندے علاوہ شاندار ساکوں تولیے ݙتے ہوئے ہن، بہترین خوبصورت شیشہ اور اعلیٰ پائے دے باتھ، غسل خانے، اے ساریاں چیزاں موجود ہن۔ واہ قسمت، قل سیروا فی الارض دا معنی ساکوں ہݨ اچھی طرح سمجھ آ ڳئے کہ اللہ دی اپݨی ہک حکمت ہوندی ہے، انسان چاہندا کیا ہے۔ حالانکہ اساں اڄ 2 وڄے مدینے پاک پہنچݨا ہا، لیکن اللہ سئیں دی حکمت ہے کہ تساں اڄ دی رات شارجہ دا رزق کھاوݨا ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ آباد تے شاد رکھے۔ قسمت ساکوں اتھائیں گھن آئی ہے۔ خدا حافظ، خدا حافظ۔